29 مئی 2024 ءَ تربت ءَ چہ یک بسے در کیت دیم پہ کوئٹہ ءِ نیمگا۔ اے بس پورے شپ ءَ سپر کنت۔ نیم سپر کمپلیٹ بی، سھب ءِ پجر بی، اے بس یک پلے ءِ چیرا کپی۔ اے ایکسیڈنٹ ءِ ذمہ دار بس ءِ ڈرائیور ءِ سر کیت۔ تئی خیال ءَ اصلی ءَ بس ڈرائیور ءِ وجہ چہ اے بس کپتا یا پھر اناں؟ تو اے ویڈیو ءِ توکا پورے ڈیٹیلز ءِ گوما اے ایکسیڈنٹ ءِ بارہ ءَ زانن نے۔ تو منی نام ایم آر جے نصیر۔ Let's start. تربت سے کوئٹہ کے لیے روانہ ہو گیا تھا اور ہم یہاں بسیمہ میں تھوڑا گزرتا ہے، ایک گاؤں آتا ہے، وہاں ہمارا بس کھائی میں گر گیا۔ شروعات چو اے وڑا بوتا، اے بس در کیت تربت ءَ چی دیم پہ کوئٹہ ءِ نیمگا۔ اے بس ءِ نام ابراز۔ حقیقت ءَ کوئٹہ ءِ دو راہاں، یکے تربت ءَ چی کراچی ءَ برو اور کراچی ءَ چی پدا کوئٹہ ءَ تو سر بے، بلے دومی راہ تربت ءَ چی ڈائریکٹ کوئٹہ ءَ روت۔ اے بس دومی راہ ءَ روت، یعنی کہ تربت ءَ چی ڈائریکٹ کوئٹہ۔ اے بس پورے شپ ءَ راہ ءَ بی، نیم سفر کمپلیٹ کن۔ سھب ءِ وقت بی، اے بس یک پلے ءِ چیرا کپیت۔ اے واقعہ اے جاگہ بوتا، اے جاگہ بسیمہ چی کمو گستا انت۔ بسیمہ کوئٹہ چی کمو باز دور انت، جیسے کہ تربت چی پنجگور، ہمے پیما بسیمہ چی کوئٹہ۔ پرچہ کہ بسیمہ ءَ بعد کلات کیت، کلات ءَ بعد مستونگ کیت اور مستونگ ءَ چی بعد کوئٹہ رسیت۔ اے بس ءِ توکا ٹوٹل 54 پیسنجر مان بوتا۔ اے بس تربت ءَ چی بیگہ ءِ ٹائم ءَ در اتکا۔ اے وھدے کہ بسیمہ چی کمو باز گوستا، گڑا پولیس آفیسر اصغر علی گوشی، اے ڈرائیور ءَ وتی اچانک کنٹرول لوس کتا، ہمے وجہ ءَ اے بس پل ءِ جھلا کپتا، بلے مردم گوشاں اے بس ءِ ٹائر بسٹ بوتگاں، ہمے وجہ چہ اے بس کپتا۔ اے ایکسیڈنٹ ءَ 28 مردم وفات بوتا، جبکہ 20 مردم انجریز بوتا، یعنی کہ زخمی بوتا۔ پاکستان ءِ توکا روڈ ایکسیڈنٹ و عام انت۔ سے روچ ساری اے ایکسیڈنٹ ءَ 13 مردم یک فیملی ءِ وفات بوتا۔ آ بھی ایکسیڈنٹ ءِ کارن۔ پنجاب ءِ توکا ملتان ءَ یک وینے و ٹرکے ایکسیڈنٹ بوتا۔ ساری ءَ تربت ءَ چی کراچی والا بس سک کپتگا، بلے مرچاں تربت ءَ چی کوئٹہ والا سک بس کپگا۔ اے ویڈیو بچا، بس ءِ توکے کیمرہ ءِ ریکارڈنگ۔ اے ہم تربت ٹو کوئٹہ والا بسے۔ آ ویڈیو ءِ توکا انگا ہچکی بلائیں ایکسیڈنٹ نہ بو، بلے تو اے ویڈیو بچار۔ اے ویڈیو بچار چون بس اسپیڈ ءِ گوما روگا انت۔ اے دوئیں بس یکے دومی ءَ کراس کنگ ءِ کوشش کنگا۔ اگاں ادا بس بلگتے تو، تئی خیال ءَ اے بس ءِ توک خالی انت؟ اناں، مردماں چی پر انت۔ اگاں بس اے وڑیا برواں، گڑا روچ یکے تو کمو بسوچ۔ یک مردمے ءِ وجہ چی 28 مردمانی زندگی تباہ کو۔ 28 مردم تو کشت۔ نوں لہتے مردم منا ادا گوشاں، اے و قسمت ءَ مان بوتا اشانی۔ اشانی قسمت ءَ لکھتگا۔ بلے من ترا گوشی، اے قسمت نہ انت۔ اے ڈرائیور ءِ غلطی ءِ وجہ چی یا روڈانی خرابی ءِ وجہ چی۔ من شمارا ہمے واسطہ اے ویڈیوز پیش داشت تاکہ شما بزان اے بس چون اسپیڈ ءِ گوما روگا۔ نوں تو اشی ءَ مگو قسمت۔ قسمت ہما انت کہ تئی دستا نیا۔ اے قسمت نیا۔ پرچا؟ پرچا کہ اے بس ڈرائیور تیز شو، اسپیڈ شو۔ شر، نوں من شمارا یک مثالے دیں۔ من یک سنگتے ہستیں، گڑا اے ڈیلی اسپیڈ ءِ گوما شت۔ موٹر سائیکل ءِ گونا ڈیلی اسپیڈ ءِ گوما شت۔ گڑا من یک روچے آئی ءَ گوشت، من گو، اچو تو اسپیڈ روگا ئے، تو یک روچے کپے۔ گڑا من سنگت چی گوشی؟ اناں من کپی، من استادے اوں۔ بزاں یک روچے بو، اے حقیقت ءَ کا۔ گڑا من آئی ءِ چارگا شتوں، من گو، ہاں، برے حالاں بدے۔ گڑا گوشی، انچو بس قسمت ءَ لکھتگا۔ گڑا من گو، گڑا تئی قسمت من چون زانت؟ اے عجیبیں یک گپے کہ دگرے قسمت دگرے زانگا۔ نوں ادا ایشی قسمت نہ گوشاں، ایشی گوشاں وت کتگیں کار۔ تو انچو کنے تئی گوما انچو بی۔ کوئٹہ بس سک اسپیڈ رواں۔ اے روڈاں 100 کلومیٹر پر آور اسپیڈ شر نہ انت، بلے اے بس رواں 140 کلومیٹر پر آور ءَ۔ نوں تو منا بگو، ادا ایکسیڈنٹ انگا مبی؟ نوں ما شما کانے سولوشن نیمگا۔ تو یک پیسنجرے ئے، بس ءِ توکا نشتگے۔ بس تئی اوور اسپیڈ ءَ روگا انت۔ نوں ترا چون کنگی؟ تو بس ءِ ڈرائیور ءَ گوشت کت کنے۔ تو وتی کشے مردماں گوشت کت کنے کہ بس ءِ ڈرائیور اوور اسپیڈ روگا انت۔ مارا وڑی نہ وڑی کنگی۔ ما شما چون زاننے کہ بس ءِ اسپیڈ چچکی؟ انو تو پشتا نشتگے بس ءَ، تو چون زانے کہ بس چچو اسپیڈ ءَ روگا انت؟ اے ترا موبائل دستا انت، تو ہمیشی ءِ ذریعہ زانت کت کنے کہ بس ءِ اسپیڈ چچکے۔ تو بلے توری پشتا نشتگے، بلے توری دیما نشتگے، تو پدا بھی زانت کت کنے اے بس ءِ تو سوار ئے، ایشی ءِ اسپیڈ چچکے، چچو اسپیڈ ءَ روگا۔ یک ایپے پلے اسٹور ءَ اویلیبل ای ہستے، تو برو ہمے ایپ ءَ ڈاؤنلوڈ کن۔ اگاں تو پلے اسٹور ءَ بروئے، اے ایپ ءَ سرچ بکنے، تئی دیما اے ایپ کیت اور ایشی ءِ وڑیں دگہ ہم ایپ کیت۔ اگر ترا ایشی ءِ سیٹنگ سمجھ ءَ نیتکاں، تو دگہ ایپ بھی ڈاؤنلوڈ کت کنے۔ اے ایپ وہدے کہ انسٹال بو، گڑا اے ایپ ءَ پچ کن، تئی دیما اسٹارٹ ءِ بٹن کیت۔ تو اسٹارٹ ءِ بٹن ءَ بجاں، اے ایپ اسٹارٹ بی اور ترا ڈائریکٹلی گوشی اے بس چچو اسپیڈ ءَ روگا انت۔ یا ترا سائیکل گونے، سائیکل چچو اسپیڈ ءَ روگا انت۔ شما اے ویڈیو وت دیست کت کنے کہ اے مرد چون چیک کنگا انت۔ نوں تو ادا زانے کہ بس چچو اسپیڈ ءَ روگا انت۔ اے ایپ من وت ٹرائی کتا۔ تو چارے 110 یا کہ 120 اسپیڈ ءَ گاڑی روگا انت، گڑا تو اے جاگہ اسکرین شاٹ کش، پرچہ کہ اے تئی ثبوت انت۔ ترا ثبوت گون بو کہ اچو اسپیڈ ءَ روگا انت۔ پدا تو برو بس ءِ ڈرائیور ءِ کرا، بس ءِ جو ڈرائیور نشتا تو ہمودا برو اور کوشش کن میٹر ءَ بچار چچو اسپیڈ انت۔ آئی ءِ اسپیڈ تئی اسپیڈ میچ کنگا یا اناں۔ بوت کن انچیں ٹائم کیت تئی موبائل ءِ توکا مسٹیک مہ بی، زیادہ پیشی نہ داری۔ اگاں تو چارے سیم ٹو سیم میچ ای، من وت ای چیز ٹرائی کتا۔ من وھدے کہ بس ءِ دیما نشتگ اوں، گڑا بس ءِ میٹر من دیستا۔ من وتی اسپیڈ چارتا موبائل توکا اور میٹر چارتا، لگ بھگ دوئیں سیم ٹو سیم۔ بس ہمی اسپیڈ ءَ شتا جو موبائل ءِ ای ایپ ءَ پیش داشتا۔ اگاں تو چارے بس ءِ ڈرائیور گپ ءِ گوشدارگ ءِ وڑا نہ انت، تئی گپ ءَ نہ زورگ ءَ انت، تو اے ٹکٹ زرتا، اے ٹکٹ ءِ سبرا منشیانی نمبر پر۔ تو منشیان سر ٹیلیفون کت کنے اور گوشت کت کنے کہ شمئے بس بھئی اوور اسپیڈ روگا انت، اگاں خدا نہ خواستہ مئے جان برو، ایشی ذمہ تو زرت کت کنے یا اناں؟ اچانکی ای بس اگر بکپی، مئے جان برو، شما ای ذمہ زرت کت کنے یا اناں؟ من یقینی ای ڈرائیور والا ایکشن زوراں۔ من و چارتا 110، 120 برزا نہ روتی۔ گڑا لہتے لہتے ڈرائیور رواں، بلے شما ای وڑ گوشت کت کنے، بھئی شمارا اکا جان گوں، اکا مردم زندگی گوں، شما انگا ای اسپیڈ روگائے۔ شما آیاں ای گوشت کت کنے کہ بھئی اسپیڈ کم کن۔ آ ڈیفینیٹلی اسپیڈ کم کن، آئی ذمہ داری، آئی ذمہ شمارا گونی۔ گڑا آخری ءَ من بس ڈرائیور ءَ گوشگ لوٹیں کہ بھئی شما اسپیڈ روئے، اکا مردم شمارا گوں، اکا جان گوں، اکا ذمہ داری گوں، شما بایدگی جو استے وتی اسپیڈ ءَ کنٹرول کنے اور وڑے سرا بروئے۔ اگر کسی ءَ ای ویڈیو ءِ توکا چیزے سکے تو صحیح، مئے چینل نوکے سبسکرائب بکن۔ انچو شما مئے ویڈیوز پیار داتگاں، محبت داتگاں، شما جلا ویڈیوزانی کمنٹس کنے، ایشی واسطہ thank you, شکریہ۔ منی نام ایم آر جے نصیر، ملنتے دگہ ویڈیو ءِ توکا، انوگی واسطہ گڈ بائے۔